سلام و درود بیننده ارجمند یوتیوب کانال روزنامه جمهوریت. اینک بازم یک از برنامه‌های گنج فرهنگ است پیش روی شما و مهمان ما هستند یک تن از جوانان فعال و بسیار هم پرتکاپوی کشور، طاهر نظر. برادر ارجمند خوش آمدید. طاهر نظر اصلا در همه سمت‌های هنری مخصوصا فعال است، اما کار اساسی این برادر رسامی در سینما و تئاتر است. حالا با ایشان درباره فعالیتشان، نزاکت‌های این ساحه صحبت میکنیم و با چند جمله میگفتید که برای یک فیلمی حرفه‌ای پیدا شدن نقش رسام چگونه است؟ ببین بزرگمه، مثلا دنیای رسام در سینما چه است؟ بسیاری در اندیشه هستن که رسام در کینو چی کار میکنه؟ رسم میکشن؟ نه، کاملا رسم نمیکشن. از جانب دیگر بله، بعضی نقش های ما کادر میگیم، با قلم بعض کادرها رو و میکنیم مشخص میکنیم که در در خانه است، بله، در داخل است، در بیرون است، در کجا است، یک شکلی زودآمد به انجام میرسونیم. اما در جمع کاری رسام در سینما رسم کشی نیست. کاری رسام در سینما چی است؟ یعنی وقتی که کارگردان یک فیلم نامه را انتخاب میکنه و میخواد که این فیلم نامه را فیلم بگیره، فیلم نامه رو پیشنهاد میکنه با مؤسسه یا نمیدونم تاجیک فیلم به هر نقطه‌ای که در کار است. وقتی که دستگیری میشه و از اون جانب میگن که اوکی ما این فیلم نامه شما رو دستگیری میکنیم و شما میتونید این فیلم نامه رو با فیلم، بله، با فیلم تبدیل بتین، بنوار بگیرید و کارگردان اول شده دو نفر در گروه به هم میاره، یکی نواربردار تهیه‌گر، دیگری رسام تهیه‌گر. یعنی این دو نفر بسیار مهمه در اطراف خودش جمع میکنه و میشه سه نفر: کارگردان، نواربردار، رسام. این سه نفر چیکار میکنن؟ هنوز که کسی معین نیست، جا معین نیست، هنرمند معین نیست، در کجا میگیریم، به چه شکل، به چه معین نیست و این سه نفر با هم جهد و تلاش‌های زیاد میکنن، چی میگن، بحث‌های زیادی ایجاد میکنن که این نقطه این گونه باشه، این نقطه این گونه باشه و این سه نفر میرون برای انتخاب جا از روی خوانده. یک دهه را میبینن که میگن اگر این دهه ممکن که ما تنها فلان صحنه‌هاشو بگیریم کفایه، ما نمیتونیم کامل فیلم در همینجا بگیریم، فلان قسمتاشو در اینجا بگیریم، با میریم فلان دهه برای دیدن. یعنی این سه نفری هستند که نقطه ها رو معین میکنن و در کدام یک نمیدونم راه رو است، خانه است، حوالی است، هر کجایی که نباشه، یا شهر است، کجایی نباشد، در کجا چی علاوه کردن در کار، همزمان این سه نفر با هم بحث کرده جاها رو معین میکنن، مشخص میکنن که اینجا رو ما میگیریم به شرطی که همین جا رسام همین کارا را کنه، همین علاوه ها را، یعنی کار رسام بیشتر علاوه کردن هاست و زیبا کردن در هر چی که در نما میبینیم کار اساسی رسام در است. یعنی این سه نفر در برابر دیدن جا همزمان صحبتاشون رو میکنن، نقطه های مشخص میکنن و با هم میان. یعنی این سه نفر نقش بسیار مهم رو دارن و در جمع بگیم کاری رسام در سینما چی است؟ هر نما اگر در یک فیلم 1000 نما دیده می شود، نو بسته دونه که نمای عمومی است، میانه است یا تنگ، سه نماها داریم: obší, střední, krupný. در هر نما رسام باید اهمیت بده که در پشت اون چی میایستد، همصحبتی اون کی است و لباس های اون باید چگونه باشد، رنگ ها چگونه باشد، پرداز ها چگونه باشد. فیلم به جشنواره فرستاده می شود. در جشنواره ها بیشتر از هر سمت متخصص ها میشینند و همین گونه یک جایزه های هم هستند که رسام بهترین، پردازگر بهترین، آهنگسازی بهترین، مثلا در بخش آهنگسازی یک نفر میشیند که متخصص تنها ساحه آهنگسازی است، او در بخش رسامی کار ندارد. بله، او در بخش رسامی کار ندارد، او در بخش کارگردانی کار ندارد، او در بخش نمیدونم سناریستی کار ندارد، تنها همین. یعنی همین گونه بخش های هستند در جشنواره ها که اونها اون متخصص تنها همین بخش ها میبینن.
در این فیلم لباس ها را چگونه انتخاب کرد، رنگ ها را چگونه انتخاب کرد. حتی مثلا فیلم میتواند یک رنگ مشخص داشته باشد، یک رنگ مشخص، مثلا رنگ سرخ باید از آغاز تا پایان فیلم باشد، در هر کجا عنصر سرخی هست. بله بله، یعنی سلسله این رنگ باید باشد. یک چراغ میتواند در چند قسمت فیلم ظهور کند با یک معنی فلسفی. این رسام تامین بله این بازیمه رسام است. تا جایی که من آگاه هم میگم که در یک ورق شکل خامی یگان خانه قصر یگان جایی که اونجا واقع باید صادر شود، یکی از حالت‌ها، یکی از حادثه‌های همون فیلم در اونجا صادر شود. به طور یک خام انگاره میگویند میکشد، میگوید که همین حالت، همین در، همین درخت اینجا فلانی میستن، اینجا اسب میستن، مثلا همین حالت در همینجا میگذرد. میگوید به رژیسور با کارگردانی اساسی پیشنهاد میشود و او از روی اون کار میکند. اما تا جایی که ما آگاه هستیم بعضی کارگردان ها شنیدیم شما نه تنها به شکل خام پیشنهاد میکنید بلکه خودتان خشت میچینید، خودتان قصر میسازید. ما همین کار در فیلم هنری بچه آبی کردیم، ولی این یعنی این تجربه اول بله نه تجربه اول نبود. ساختمان ما میگم یعنی من چرا به این چیز اشاره دارم؟ من اشاره دارم که شاید شما به جز از رسام بودن شاید بیناکار هم هستید. یعنی ببین بیناکاری هم کردیم و میکنیم، اما اساسی کار میدونید چی بود؟ وقتی که ما همین فیلمنامه بچه آبی را گرفتیم قصه همین گونه بود. دیها همزمان در پهلوی بحر است، تمام در ساحل بحر است، یعنی خیلی نزدیک است. قهرمان ها دو قدم میزنه به بحر میآید و ماهی داره دو قدم میزنه به خانه میرود. وقتی که ما خواستیم این فیلم هنوز که آمادگیش براه بمونیم، من و فیض‌الله فیض کارگردان و عبدالکریم اوراقوف نوار بردار یگانه کلی که یکم میدان وسیع‌تر داشت، این همون بحر تاجیک، یعنی کلی قیراقم بود و هنوز هم هست. اینکه کلی سرز داریم و نارک داریم و دیگر یعنی ویاش نزدیک هستند، اطراف نزدیک است، کوه ها نزدیک هستند، باید یکم شبیه بحر داشته باشد، یکم شبیه بحر و اون همین گونه بود. وقتی که نما میمونی آخری بحر یا آخری نما نوعیان است که چقدر بله گلوبینه میگن در فیلم، گلوبینه خیلی طولانی دارد. خب وقتی که ما اطراف این بحر قیراقم کامل دور زدیم هیچ دهه‌ای نیافتیم که نزدیک به این چیز باشد و ما مجبور شدیم که این دهه باید ساخته شود. اگرچه ما 4 خانه میسازیم، 2 خانه میسازیم یا 10 خانه میسازیم، ما از مجبوری این کار کردیم. ولی در تاریخ سینمای استقلالی تاجیک این اولین کار بود. این اولین کاری که شما یک دهه‌ای رمزی، دهه‌ای نمادی ساخته شد. بله وقتی که ما گفتیم که ما باید برای بنوار گرفتن این فیلم دهه بسازیم، اونها گفتن که در روی خط شرطنامه ما پولی مخصوص برای ساختن عمارت نیست. پولی مخصوص هست برای مثلا گرفتن پرداز گرین، پولی مخصوص هست یک مقدار معین برای خریدن سر و لباس، دستمزد کارگردان، اونها شاید بله این چیزها هست یک مقدار معین، ولی خاصه پول برای ساخته شدن ساختمان نیست. با چه خاطر؟ با خاطر که سرکرده از سال 91-92 تا این جانب هیچ فیلمی بنوار نگرفتیم که ساختمان ساخته شود. یعنی این پونکت نبود. به خاطر اون که ما باید این کار رو میکردیم، رسام هم دیگر دست داد، کارگردانم دست داد، نوار بردارم، همه بچه ها دست دادن، همه این دست دادیم به خاطر که همین کار کرده شود. تنها به همین خاطر اگر از این بعد مثلا این اقدام گرفته شود، از این بعد این پونکت میگم یعنی این بخش جا گرفته شود در بخش فیلم برداری مثلا سمیتای مؤسسه دولتی تاجیک فیلم، این بخش کاملا به ذمه گروه یک نفر دیگر است، یعنی به ذمه گروه سازنده ها، ساختمانچی ها. در مؤسسه دولتی تاجیک فیلم شما فهمیدید که باید یک گروه معینی ساختمانچی ها همراهی کنند. بله باید باشد و همین بخش هم باشد، در همین بخش مبلغ هم باید جدا شود. خوب است که به هر حال تجربه کردید، تحمل کردید و این بخش وارد کردید. برای دیگران سبکی بیارید. حتی همون نقطه هم که ما فیلم بنوار گرفتیم، نقطه‌ای که فیلم بچه‌ها بنوار گرفته شد، 20 سال قبلش که فیلم پدر ماهتابی بنوار گرفته شده بود، در اونجا در کارگردانی بختیار خدا نظرف، یکی از کارگردانای خوبی زمان صاحب استقلالی، ما
то андозае кӯшишам кардем ки ҳамунҷа ба баланси тоҷик филм дарояд ва дигар бачаҳам битавонанд дар онҷа филм сохтмон кунанд, яъне дар баланси ин бошад, ҳифз шавад ва дигар бачаҳам битавонанд дар онҷа филм ба навор бигиранд, сохтмон ба миён бимонанд. Масалан, чаро Голливуд ба миён омад, чаро Болливуд ба миён омад? Ана ҳамин гуна нуқтаҳо буд. Яъне ба хотири филм шуда як нуқта сохта мешуд. Бале, бале, як шаҳри бузург шудан дар баланси масалан ҳинд филм масалан ё Амрико филм. Биёем сари масъалаи омода кардани рассомон дар донишкадаи ҳунарҳои зебо ки имрӯз бо номи донишкадаи фарҳанг ва санъати ба номи устод Мирзо Турсунзода маъруф аст. ва як ихтисоси махсус дар ҳамин маврид оё амал мекунад? Саволи аввал. ва рассоми филм, рассоми театр аз рассоми муқаррие ки танҳо расм кашида метавонад бо рангҳо сару кор дорад чӣ фарқ дорад? Фарқ аз замин то осмон аст. Бовар кун бузург мест. Фарқ аз замин то осмон аст. Ҳатто рассоме ки дар бахши филм сару кор дорад, рассоме ки дар бахши театр сару кор дорад, рассоме ки дар бахши нақшунигорҳои китобу ин чизо сару кор дорад, ё рассоме ки нақшҳои тасвирҳои муқаррар мекунад. Фарқ аз замин то осмон аст. Яъне театру синемо бештар бо рамзҳо сару кор дорад, бештар бо бештар бо характери рангҳо сару кор дорад ки фалон ранг фалон характер дорад ва дар куҷоҳо бошад чӣ гуна ва интихобҳо чӣ гуна. Яъне фарқ аз замин то осмон аст. Вале мисле ки шумо донишкадаро мисол овардед, мутаассифона медонед чӣ аст? Мутаассифона ин аст ки дар ҳамин ришта, дар риштаи бахши синемо театрам ба миён меорем, чун банда нафаре ҳастам ки дар соҳаи театрам ба ҳайси рассом фаъолият доштум. Театрам мисол мебиёрем, синеморам мисол мебиёрем. Дар донишкада чӣ дарс медиҳад? Мушкилам ин аст. Яъне вақте ки Мавлоно мега ҳеҷ Мавлоно нашуд муллои рум то муриди Шамси Табризӣ нашуд. یعنی شمس تبریزی کجاست که این جوانها را بله یعنی این جوانها را راهنمایی کند. یعنی متخصص میتواند چند شاگرد خوب به راه بماند. و همین خاطر میگم که اگر در دانشکده صنعت این رشته هست متاسفانه با نام هست ولی اون استایی که باید چند جوان بکشه به سمت خودش ببرد در این چیز در این راه متاسفانه. در جمهوری کدام رسام‌های خوبی ساحه سینما داریم؟ اگر سوال به میون بیاید شاید من بگم که خاصه در جمهوری اونهایی که همین بخش ختم کردن شاید نیست. دلخواه رسامی که در این بخش کار میکنه رسام عمومی را ختم کرده. بله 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 عشق داره. در سینما عشق و علاقه داره ولی در دانشکده یا در کالج رسام عمومی مخصوص نیست. مخصوص در داخل در بیرون نیست. مثلا جمشید خلیقов رسامی خوب است. در تئاتر هم دستش میرسه، در سینما هم دستش میرسه، اما مخصوص این بخش رو ختم نکرده است. بله مثلا یک رسام خوبی دیگر داریم بختیار قلندرشویف. بختیار قلندرشویف خیلی رسام خوب است. در فیلم های بختیار خود نظر خیلی کارهای خوب کرده، در فیلم های ناصر سعید و فیلم های خوب کارهای خوب کرده است، اما او این بخش ختم نکرده. مثل ما کالج رسامی یک بخش عمومی ختم کرده است. یعنی یگانه نفری که در همین بخش یگانه نفری که تاجیک است، تاجیک بچه بود، در فیلم های ابتدایی فیلم های ما تلاش میکرد ولی متاسفانه که امروز در تاشکند زندگی دارد، در تاشکند فعالیت دارد و برای بیشتر برای ازبک فیلم فعالیت دارد در بخش رسامی. این همون نعمت جورایف، همون نعمت جورایف که در فیلم همه فیلم های بختیار خدانظرов رسامی اساسی بود. از جمله همون فیلم پدر مهتابی را اگر دیده باشین در اساس نقش ها و اسکیز های همین شخص همون شهرک ساخته شد. هر چیز که هر زیبایی که در فیلم میبینیم کاری اون است. چی در فیلم براتن، چی در فیلم قوش به قوش، چی در فیلم پدر مهتابی، چی در فیلم در انتظار بهار، حتی در بسیار فیلم های
руси, узбеки, қазоқӣ, қирғизӣ, яъне дар бисёр филмҳо вай ба ҳашти рассом тайягар фаъолияти хуб дорад. Он тоҷик аст. вале намедонам бо чӣ мушкилиҳое рафт дар Тошкент зиндагӣ дорад ва дар он ҷо фаъолият дорад. метавонем ҳаддақал дар назди тоҷик филм курсҳои кӯтоҳмуддати 3 моҳа 6 моҳа барои омӯзондани рассомони театру синемо ташкил кунем. ин чиз имкон дорад, имкони пешниҳод кардан дорад, имкони шунидан дорад, вале то куҷо ин имкон ба воқеият табдил мегардад, инуш дигар бар салоҳияти онҳое ҳаст ки ин қудрата доранд. чӣ намедонам бахши роҳбарияти муассисаи давлати Тоҷикфилм ва воқеият табдил додани ин пешниҳод то куҷо онҳо вокуниш мекунанд, то куҷо қабул мекунанд ва ин чиза ба роҳ мемонанд, яъне ба онҳо вобаста аст. бештар фикр мекунам. расом махсусан мо филмҳои бисёр мондагор ҳирфаӣ ва ҷаҳонӣ дорем монанди Рустам ва Сӯҳроб, Овои Оҳангар, марги Судхӯр, Сиёвуш, бале достони Сиёвуш, Ибни Сино, як силсила филмҳои мондагор дорем. бале ҳамаи инҳо филмҳои таърихӣ ҳастанд. як давраи муайяни таърихиро дар бар мегиранд ва дар онҳо нақши рассом аз ҳарвақта дидар масъулияту ҷойгоҳаш зиёд мегардад. ва саволи ман ин аст ки шумо на танҳо рассоми синемо ва театр ҳастед, балки бевосита аз набзи филмофаринии тоҷик огоҳ ҳастед. мегуфтед ки чаро дар давоми 30 сол як филми мукаммали таърихӣ ба навор нагирифтем? барои он ки мо синемои таърихӣ бигирем, синемои ба мисол синемое бигирем ки бозгӯи аз қиссаи Амир Исмоили Сомонӣ бошад, бозгӯи аз қиссаи қаҳрамониҳои Деваштич бошад, ё намедонам Спиттамон бошад, ё ҳар каси дигар. ҳама медонанд ки ин чизо хеле харҷи зиёд мехоҳад. барои аз назари молӣ барои мо ҳама чиз рӯшан шуд. аммо аз назари маънавӣ оё ҷавонони мо махсусан қишри ҷавони ҷомеа омода аст ки филми таърихӣ тамошо кунад? намешавад бо як филм онҳоро ошиқ кард. барои он ки ҷавони имрӯзи мо Исмоили Сомониро бишносад, барои он ки ҷавони имрӯзи мо Спитамонро бишносад, ки ҷавони имрӯзи мо Деваштишро бишносад, ин филмҳо бояд ҳамеша паси дар ҳам мисли як проекти бале силсила проектҳои таърихӣ бошад. танҳо як проекти Исмоили Сомонӣ ба навор гирифта шуд, тамом дигар ба ҳамин дигар мо ба таърих даст назанем ва дигар баъд ба филмҳои замонавӣ рӯ биёрем. ба ин ҳам намешавад. вақте ки зиёд гирифта мешавад, ҷавон маҷбур мешавад рӯ биёра ва ин ҳам дигар фикр мекунам дар шакли роҳандозӣ кардан, роҳнамоӣ кардан, ин бар зиммаи бо як гурӯҳи дигар аст. барои ин коргардон рабт надорад, барои ин рассом рабт надорад, барои ин наворбардор рабт надорад. яъне салоҳияти инҳо ҳамон замон буд мешавад ки филм ба навор гирифта мешавад ва экран мешавад. тамом салоҳияти инҳо тамом. салоҳияти як гурӯҳи алоҳидае ҳаст ки ин филма то куҷо роҳандозӣ мекунанд ва ба мардум нишон медиҳанд, ошиқ мекунанд ба ин мавзӯъ, ба ин қаҳрамон, ба ин ба ҳамон арзишҳое ки дар филм тарғиб мешавад. бале бозам мисол чаро барои кимиагаро танҳо як филми Рустаму Сӯҳроб нагирифт. вай танҳо аз ҳамин шоҳасари Абулқосим Фирдавсӣ аввал шурӯъ кард ба Коваи Оҳангар, баъд шурӯъ кард ба достони Рустам, баъд Рустам ва Сӯҳроб, баъд Сиёвуш, достони Сиёвуш ва панҷум инам мисли як нақшаи умумӣ буд. панҷум мехост ки қиссаи ҳазрати Фирдавсиро ба навор бигирад, яъне рамону зиндагиномаша. ҳамин гуна як панҷгона проект буд. агар ӯ танҳо Коваи Оҳангарро мегирифт, ҳамахе мемонд, мерафт, тамом. се чиз бисёр ҳам муҳим аст. мисли боду ҳаво, вақте ки мехоҳем филми хуб ба навор гирифта шавад, филмномаи хуб, гурӯҳи кории хуб, яъне мутахассиси хуб, мутахассиси ҳирфаӣ. сеюм маблағ ба он хотире ки ин филмнома реализоват шавад ва ин гурӯҳ кор кунад, ин филм ба навор гирифта шавад, ин маблағ ҳамин кора ба анҷом мерасад, ҳамин чархара ба кор медарорад. бисёр тоҷирои хуб дорем ки ба биносозӣ банданд, ба баъзе марказҳои дилхушӣ сохтан банданд, ба баъзе қаҳвахона сохтану дигар чизо банданд дорем.
یعنی همون تاجرها را به این سمت باید آورد ولی این سمت پولی خوب هم میتونه به میون بیاره سینما ساحه نیست که بله سینما ساحه نیست که تنها پول خرج کند و پول به خزینه نبیارد این گونه ساحه نیست در دلخواه کشوری دنیا سینما اینقدر پول به میان میاره به خزینه میبیاره که حسابش گم است اینا همه میدونن یعنی این قسمت با علاوه یک بخش است این کاری رسام نیست این کاری کارگردان نواربردار و دیگر کسان نیست این بخش کارهای دیرکتوری است نمیدونم منیجری است دیگر یک بخش معینی هست که فیلم را به پول کار کردن تبدیل کرد این بخش دیگر برای یافتن سرپرست در تاجیک فیلم بخش علایده فعال است یا نه تا به حال هدفش جلبی سرپرست نشنیدیم تا به حال من نشنیدم ولی طبق بعد حرفهای آخر همین گونه یک بخش برای مونده شده همه که چند بود آخر یک بخش برای مونده شده و بازم همین گونه کارچلان ها و مثل منیجر ها را میجویند که نفرایی باشند که یعنی در همین بخش فعالیت کرده بتونند یعنی تجارتکارا را آورده بتونند فیلم با تجارت گذاشته توانند فیلم با فستیوال برده توانند فیلم با یک گردشی پول درآوردن توانند همین گونه یک بخش از روی شونی همیون گذاشته شده است چند نفرایی را دعوت به کار دارند مثل منیجرهایی که در همین سمت فعالیت دارند باید بیایند و این سمت به کار درآورده شود از این همه گیرومان و گرمی صحبت پیداست که تاجیک فیلم نمیتواند با وجود آنه که کارش، هدفش، سمت فعالیتش ترغیب و تشویق فیلم، نواربرداری فیلم و دیگر کارها است و تنها نمیتواند این همه کارها را سامان دهد مخصوصاً به مردم به ملت قریب نزدیک آوردنی صنعت فیلم آفرینی را در این مورد یاردمی همه ما طلب کرده می شود مخصوصاً چرا تلویزیون تاجیک با یک جایه با تاجیک فیلم یک جایه توأم کار نکنند تاجیک فیلم با در مسئله بعضی نوارهای تلویزیونی فیلم‌های تلویزیونی و تلویزیون یاردم کند و تلویزیون برای ترغیب و تشویق فیلم‌ها یعنی محصول مهنت تاجیک فیلم برای رکلام کردن آن یعنی برای ترغیب و تشویق آن چرا تلویزیون مثلا دست نداشته باشه یعنی چیزهایی هستند پیوندهایی هستند که اون پیوندها کایها از همدیگر دور شدن شکسته شدن ما باید این پیوندها را به همدیگر نزدیک بیاریم یک زنجیره باید حاصل شود که تلویزیون تاجیک سینمای تاجیک و تلویزیون تاجیک یک جای تئاتر تاجیک ببینید اینها همدیگر را کامل میگردانند اینها به همدیگر نمیتوانند و این همه اندیشه ها این همه سوز و گدازی که طاهر نظر در صحبتشان داشتند اصلا همین هدف را پیگیر بود یکی از محورهای یکی از یراق اصلی دیگر کردن تفکری جامعه همین فیلم است که خیلی تاثیرش از موسیقی و مثل کتاب و از اینها کم نیست که زیاد است از اینها زیاد است که کم نیست تاثیرش به تفکری جامعه به همین خاطر ما اگر در یک جایگی کار کنیم روزنامه واسطه اخبار عام هم یاردمچی و دربری تاجیک فیلم است من باور دارم که همه که نتیجه شما سرشار از مخلصا خواهد شد و خود از خود فیلم تاجیک نه تنها یک بار دو بار نمایش داده می شود با همین به خزینه می رود با صندوق می رود نه بلکه وای پول کار میکند وای مبلغی زیادی کار میکند که بجز از آنه که خودش را کامل میگرداند خودش را قانع میکند پروژه برنامه خودش قانع میکند اینچنین برای نواربرداری فیلم های دیگر یاردم میکند هدف ما اندیشه ما مقصد و مراد اصلی صحبت ما هم با طاهر نظر رسامی تئاتر و سینما همین بود و برادر عزیز را به استودیوی فانوس منبر اندیشه خوش آمدید میگویم برای اندیشه ها برای اون سوز و گدازی که در ترکیب صحبتتان حرفاتون احساس میشد سپاس میگویم